اڄ ڪو حسين هجي ته يزيد کوڙ آهن، حسين نٿا لڳن. او مسلمان، جيڪر پت نه پئي ته ڪنهن جي حقي جو ڪو وڃي ٽوپي ته ڀڄي ڏس، ڪنهن جو نر ته ڀڄي ڏس ته ڀنگ جي ڏندن سان ڪٽي ٿو وجهين. اي منهنجا سهڻا، ڪهين جابر حاڪم جي مقابلي ۾ 72 ڄڻا تن سبر ڪري بيهي رهيا، شهادت جا شربت پي رهيا. تون ڪنهن وڏيري کي ته سچ چئي ڏس، چور سڌاريا ٿي. ڏسڻي ته سهي چڱي طرح سان. اري تون زميندار ٿي، وڏيرو ٿي، راڄن جي ڪو مڙس ٿي، تون غريبن کي چوري جا حقدار. اري تون آفيسر ٿي، رشوت وٺي، خونن کي ڦٽي ڪرڻ تو ڀاڳڻ کي قيد نه ٿي. تنهنجي ملڪ ۾ ظلم ٿورو آ. سچ نٿو چئي ڏسي ته خبر ڏني چڱي طرح سان. حسين عليه السلام بڻجي ته ڏس نه. پوء ڏس ته يزيد نڪرن ٿا ڪي نه نه، تنهنجو اها مقابلو يزيدن جو هلي ٿو ڪي نه نه. مان چوان ٿو حق ڏيان ٿو، جيڪڏهن تون سچو پچو حسين بڻجي ۽ بي پرواهي سان انهن تي نظر به نه ڪرين ۽ پنهنجو سينه سپر ٿي مقابلو ڪرين، انشاء الله تعاليٰ هن جو ظلم توکي ڪجهه نه ڪري سگهندو. تڪليف ڪنهن رستي ۾ توکي پهچي ۽ غير قيدي يا ڪو تڪليف ڪنهن چورن جي هٿان توکي پهچائي وڃي ته مان توکي پڪ ٿو ٻڌايان ته ڪربلا شريف ۾ شهدائن سان گڏ اٿندين. جي اهو سودو هجئي منظور ته اڄ بڻج حسيني. آيو آ حضرت امام حسين عليه السلام جي پر پيروي جي انجام ڪرڻ جي واسطي ته حسيني بڻجي ڏيکار، اسلام تان سر قربان ڪري ڏيکار، سر گهر لٽائي ڏيکار. باقي جيڪڏهن رڳا ڀت کائڻا هوندي يا تقريرون ٻڌڻيون هوندين ۽ جيڪڏهن رڳو پنهنجا واپار هلائڻا ٿي، دين سڄو الائي ڪاڏي به ٿي وڃي. امام حسين عليه السلام گورنري نه پيو وٺي سگهيو ڇا؟ چيائونس پيو ته تون رڳو اسان جي بيعت ڪر، باقي پوء اچي ڪابيني ۾ شامل ٿي، جيڪو ملڪ چوين سو توکي پاڪستان ڏئي ڇڏينداسين. او مسلمان، اهي عيش عشرت پاڻ کي ملن پئي، جن کي لت هڻي ۽ پاڻ پنهنجو سر مبارڪ قربان ڪيو، ٻچا قربان ڪري ڏنا. مسلمان، جيڪڏهن تون به سچو محب اهل بيت جو آهين ۽ اڄ اهل بيتن جي محبت ۾ آيو آهين ته هي تو انجام ڪيو اٿي ته منهنجو سر، منهنجو گهر، منهنجا ٻچا، منهنجا ٻار، منهنجي دنيا دولت اها ڪلي لا اله الا الله محمد رسول الله قربان آ مديني جي شهنشاهه تان قربان يا مان تنهنجي لاء ڳوٺ پنهنجي تقرير ڪري ڇڏي هئي ته جن شخصن يزيد کي ان وقت ۾ به فتوائون ڏئي ۽ امام بڻايو هو، امام سائين سان مقابلي جي واسطي فتوائون پيا ڏين ته جائز آ. اڄ اهي سازا وري پيدا ٿيا آهن چوڏهين صديء ۾. هڪڙو ڪتاب لکيو اٿن، ان ڪتاب ۾ لکيو اٿن، نعوذ بالله مان لفظ چئي به نه سگهندو آهيان، رشيد ابن رشيد امير المومنين يزيد رضي الله تعالٰي عنه. متان تون چئين ته يزيد مري ويا آهن، شبر مري ويا آهن. او منهنجا سهڻا، اڄ به سچ چيو آهي حضرت مولانا رومي رحمة الله عليه ته امام حسين عليه السلام ڪو بڻجي، باقي يزيد ۽ شمر ڪو مان توکي پڪ ٻڌايان جيڪي اڄ رشيد ابن رشيد ۽ جنهن کي رضي الله تعالٰي عنه امير المومنين سڏن ٿا ۽ امام حسين عليه السلام تي بغاوت جو جيڪو عيب لائن ٿا، انهن جي اڄ جيڪڏهن هي اتي ڪربلا جي ميدان ۾ هجن ها ته امام سائين سان وڙهن ها ڪي نه؟ نه وڙهن ها. منهنجا سهڻا، افسوس صد افسوس، غير مقلد ته ائين ها پر دئي بندن جو به صحيح پيون هن انهن. رب ڪريم امن ڏيندو، رسول الله صلي الله عليه وسلم جي ٻچڙن جو واهي الله، اسلام جو واهي الله، مؤمنن جو واهي الله، رب العالمين خارجن جي شر کان، فتنن ظاهري باطني کان توهان سان ملي ٿو.